أرستا زينا أقاتيمو زلو خلمداو قلولاو نمفتاح سلاماو زررب نمجمار زعلمة تبقو سمو ساد كمزقبا أمباسادر إيرفين ماسينغا قليسو أب تقراين خالوت كبابيتات إثيوبيان بورقات زفتن وتفتنتي ربعاي زور تمهارو مفتن بروغرام حلاو كمزقونا تقليسو بوتسوانا حرشحن سلستميتن حموشتن كارات زمزن قزوف تسقى الماز كم زرخبت تقليسو سلام تعنا بلي كبرات تخطاتلتنا أرمزتن تبيه التلفزيون نايلو ميمشد زحزنا يوم زيناتات جميرنا لنا فلما ملأختي أقل قلوت فانو تقراي نباهم كنبل عدن هزبن زحلي نتاريخاون مورالون تحتاتنا الترقم زهب من أولدوتات مساء عدل قبو واغان فتحاو ميزان نزلو بوليتيكا ودب عطو حيلي سيفل يخون سيفيك محبر حيواناتاو يخون ناي بيزنس تكال بحافشان وسوكف قداي تقراي ملكتن يزبر واغان كلهم بزين باتين زلو غزين قلباتن زبالعو جن زاقيد حانتنو خالك عابسو زي كالوش أنا فرع أجنداتات نقون نقديفوم عبتو مسارتاوي غزي زيهبن مدرخاون أجندا بهير كدهب TBS فولي مسأوعتا يقرب بزي بادلون قبانون موق بيتون سبوح مريتون قديفوس نمزابلا نستسددن هزو تقراي أو حلوف حموش تشدش عمس زرعي وحسارة مكران زحلفو سلعتاو موتن قدم كبل بسنك كفاءة سلعتن حسوم بوليستاتو من دحرن تبل دما بزي قبو أليا قونس المحنشاش سممع بريتوريان متنس أقاماتنا قدد خيلو حزونتي كابت إيتن موتن استرفز بي عبك أسأل سلحتاو موتلهم نتمزاولاي كم مقامر ركاش بوليتيكاو روحة تقيمكا زقبر بوليتيكاو أنجرجر بهيوتن كبر سابن زقبر قلد بمخوانم زملكاتكم ناي تسمع عكالات السحوت سلحيت بوليتيكاو شتو نقول نقديفكم تمزاولاي بوحسنتن بخبرتن كملسك تقبرو بسم تمزاولاي حزبنان ملاء سواء الناس زي في الليم وقناتن نسوع مملاس تمزاولتي عب موصع مريت ندماتهم وريروم زحازو عبيات عب مصراكا بحيل مكلخال إثيوبيا وصع زخونو حطقواتن عب مفراس زي حقاو من محداراتن كمسرات كمزلو بمئمان زملكتكم أكلات كم مملاس تمزاولتن لعل زخون أجندا بزي مهلاو كاب قوناو تخصن زي في الرهال كنوصيخم أبزيك تدهبو نمحسن TBS TV ورقاوي أقاتيمو زلو خل مداو قلولاو نمفتاح سلاماو زررب نمجمار زعلمة تبوغسو موساد كمزقبا أمباسادر إيرفين ماسينغا قليسو أمباسادر أمريكا أب إثيوبيا إيرفين ماسينغا نوزيز بلا نعدت سراحنا بتقراي أبزمت قلو وانيو وزلاق سلام تقراي نمرقاز محبرة سبع عالم بمريحنة حبرة أفريكا بيلو بركة زبالو سراحة الناس رح كم زمت أزقلت ماسينغا زرق زلو ترن مهرار ما صعري قبر الليلو لو تقام بفولي كران هزبي سلام كركبن مجمار زتا أدلاي مخانون قليسو أمباسادر ماسينغا نابا تقراي زمت قلو قند مخنيات أقات يمزلو الدركي بأكال نمعزابن بري زرر بسلام مخفات المخانو زقلت أدما مستي أمباسادر زتا مكتل بريزيدنت منغس تقراي أماني لا صفاي وعلى بريتوريا أبا كيد زنبرا وعلو يزبلا أماني لا صفاي خوين قنا زقات موص أقام زفلوت يمسبلا تفتيرو زولو وطرن مهدا عدل الزهب زرر بيقبل نعودة إتا أمباسادر نيدو حزب التقرايت أقاماتو بسلام المفتاح كم وطرو دلوي كم زخونن أتيلوميز تخايد الزتا أبزو صومن زيون ماسينغا تمريسو كمس عدل الزهب نيقبل أماني إلا صفا وشيخو قليزو كبراتن كبران أب زوري عزيز توارد تحزدو تحتاتيلان ملس. It's the first time I've been to Tigray in about a year. Glad to come back. I think it's high time to engage and to help the international community led by the African Union to help things move forward in this part of the country. One of the first questions I asked when I arrived, how are the Rains doing? It's very clear that the Rains are not doing particularly well. This means that it's time to be very, very serious about moving ahead with a solution that addresses the needs of the people of this region, the people of the country. Thank you very much. صبوا مالت أمباسادر إيرفين ماسينغا أبي إثيوبيا ناي أمريكا أمباسادر مالتهم لما أنتي زمت له مخنيات كم تي بعلمون قليت أمويم كلتا نجارين حنتي هذه تقرأي كزجات مزال درك زملكت بأكل نمرأيو سلازي دركي أبرع لي ناي
ተፈናቀልቲ ጸገማት ተደራረብ ዘሎ ዝህሎ ሳዕብየን ፍሉጥ እዩ ስለዚ ነዚ ተዓዚብካ ኣብ ሰብኣዊ ሓገዝ ዝግበር ነገራት ፕላን ንምግባር እዩ ኣብዚ ተቀዳማይ ነገር ንሱ እዩ ትልም ንምውፃእ ምስ ዝምልከቶም ኣካላት ተራኺቦም ኩነታት እውን ሪኦም ኣብ ትግራይ ምስ ዘሎ ጸገም ድርቂ እንተተወሲኽዎ ዝህሎ ሳዕብየን ፍሉጥ ስለ ዝኾነ እዚ በኣካል ንምዕዛብ እዩ ነዚ ኣብዚ ምሳና ተራኺቦምሎም ዝተፈላለዩ ኣካላት እውን ክራኸቡ እዮም ናብ ተፈናቀልቲ ዘለዎ እውን ንእሽቶ ዕደት ክገብሩ እዮም ስለዚ ተቀዳመይቲ ነገር እዚኣ እያ ካልአይቲ ግን ናብ ዝርርብ ናብ ሰላም ንምእታው በር ንምኽፋት እውን ይመስል ከም ዝፍለጥ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ኣብ ከይዲ ነይሩ እዩ ግን ዘጋጠሞ ጸገማት ንፈልጦ ኢና ካብኡ ስዒቡ እውን ሕዚ ዘሎ ወጥሪ ይፍለጥ እዩ ስለዚ ትወጥሪ ብምህዳእ ናብ ሰላማዊ መንገዲ ዕድል እንተሃልዩ ፈተነታት ንምግባር እውን እዩ ማለት ስለዚ ብወገና ቅድሚ ናብ ዝኹነታት እዚ ምዕራግ እውን ናብ ስምምዕነት ፕሪቶሪያ ኮይና ጸገማት ኣብ ትግራይ ዘለዎ ጸገማት ምስ ኢትዮጵያ ዘለዎ ጸገማት ናይ ትግራይ ጠቕላላ ኣብ ትሕቲ ጸላእቲ ዝወደቐ ሉዓላውነትና ዘይተመለሱ ተመዛበልቲ ጉዳይ ዝምልከት ናይ ሂማኒታርያን ጉዳይ ዝምልከት ኩሎም ጸገማት ብሰላማዊ መንገዲ ክፍትሑ ኣለዎም ኢልና ጻውዒትና ገበርና ጸኒሕና ኢና ግን መንግስቲ ኢትዮጵያ ተሓሲምዎ ኣብዚ ደረጃ እዚ ኢና ዘለና ስለዚ ቅድም ኢሎም ፕሬዚደንት ኦባሳንጆ መጽኦም ነይሮም ተመሳሳሊ መልእኽቲ ናይብናዮም ግን ትሪእዎ ዘለኹም ኩነታት ዘጋጥም ዘሎ ፕሬዚደንት ኦባሳንጆ መንግስቲ ኢትዮጵያ ንሪኦ ዘለና ነገራት እዩ ብዙሕ ብድሕሪኡ ምዕባለታት የብሉን ሕዚ ኣምባሳደር ኣሜሪካ ከዓ መጽኦም ኣለዉ ስለዚ ብሰላም ንምፍታሕ እንታይ ቅርብነት ኣሎ ዝብል ሕቶ እዮም ኣቕሪቦም ዘለዉ ንሕና ኩሉ ጸገማት ብሰላም ንምፍታሕ ትማል እውን ሎሚ እውን ጽባሕ እውን ሬዲ ኢና ምክንያቱ ህዝቢ ትግራይ ጸገማት ብሰላማዊ መንገዲ ንምፍታሕ ምንም ነገር የድልዮን ሬዲ ኢና ቅሩባት ኢና ዝብል መልሲ ኢና ሂብናዮም ዘለና ስለዚ ነዚ ስዒቡ ኣብ ቀረባ ግዜ ክምለሱ እዮም ኣብ ውሽጢ ሰሙን ናብዚ ክምለሱ እዮም ስለዚ እቲ ዝርርብ ሕዝ ጀመርናዮ ዘርአናዮ ግሪን ላይት ክመስሎም ይኽእል እዩ ንዓቶም ንሕና ናይ ሰላም ጻውዒት ኩሉ ግዜ ንገብሮ ነገር እዩ ግን ነዚ ሪኦም ከይዶም ኣለዉ ምስ ዝምልከቶም ኣካላት ተዘራሪቦም እንደገና ክምለሱ ከም ዝኾኑ ነጊሮምና ኣለዉ ማለት እዩ ኣብ ትግራይን ካልኦት ከባቢታት ኢትዮጵያን ብወረቐት ዝፍተኑ ተፈተንቲ ራብዓይ ዙር ተምሃሮ መፈተን ፕሮግራም ዕላው ከም ዝኾነ ተገሊጹ ከም ኣገላልጻ ሃገራዊ ኣገልግሎት ፈተናን ምዘናን ትምህርቲ ኣብ 2018 ዓ.ም ኣብ ኩለን ክልላትን ምምሕዳር ከተማታትን ብሽዱሽተ ዝርቢ ኢንተርኔት ዝካየድ ዘሎ ሃገራዊ ፈተና 12 ክፍሊ ብጽቡቕ ይካየድ ከም ዘሎ ምስ ሓበረ ኣብዚ ሕዚ እዋን ድማ ራብዓይ ዙር ብኢንተርኔት ፈተናታት ይካየድ ምህላው ሓቢሩ ተመሳሳሊ ኣብ ዝተወሰኑ ጉድለታት መሰረተ ልምዓት ዘለዎም ከባቢታት ብዘይካ እቲ ብኢንተርኔት ዝግበር ፈተና ራብዓይ ዙር ማለት እውን ብተፈጥሮ ሳይንስን ማሕበራዊ ሳይንስን ከምኡውን ኣብ ዝሓለፈ ስርዓት ትምህርቲ ዝተምሃሩን ክልል ትግራይ ሓዊሱ ኣብቶም 6 ዙር ብዝተፈላለዩ ምኽንያታት ዘይተፈተኑን እቲ ፈተና ሕዚ ይፍተኑ ከም ዘለዉ ገሊጹ በዚ መሰረት ኣብ ትግራይ ካብ 22 ሓምለ ክሳብ 24 ሓምለ 2018 ዓ.ም ኣብ ዩኒቨርሲቲታት መቐለን ኣክሱምን ዝካየድ ራብዓይ ዙር ብወረቐት መሰረት ዝገበረ ፈተና ዕላው ከም ዝገበረ ኣፍሊጡ ተፈተንቲ እውን ኣድላይ ዘበለ ቅድመ ምድላው ንክገብሩ ሃገራዊ ኣገልግሎት ፈተናን ምዘናን ትምህርቲ ፀዊዑ በዚ መሰረት ሮብዕ 22 ሓምለ ቅድሚ ሰዓት እንግሊዝኛ ድሕሪ ሰዓት ሒሳብ ሓሙስ 23 ሓምለ ቅድሚ ሰዓት ስኮላስቲክ ኣፕቲቲዩድ ፊዚክስ ወይ ጂኦግራፊ ድማ ድሕሪ ሰዓት ከም ዝኾነን ከምኡውን ዓርቢ 24 ሓምለ ኬሚስትሪ ወይ ታሪክ ቅድሚ ሰዓት ድሕሪ ሰዓት ድማ ባዮሎጂ ወይ ኢኮኖሚክስ ክፍተኑ ግዜ ሰለዳ ወፂኡ ኣሎ እቲ ፈተና ኣብቲ ዝተጠቐሰ ዕለትን ቦታን ከም ዝወሃብ ብምርዳእ ኩሉ ነዚ ሓጋዝ ክኸውን ሃገራዊ ኣገልግሎት ፈተናን ምዘናን ትምህርቲ ኣፍሊጡ ክቡራትን ክቡራን ኣብ እዚ ጉዳይ ፈተና እዚ ዝተለዓለ ውፅኢት ትግራይን መንግስቲ ፌደራልን ኣብ ማሕበረሰብ ትምህርቲ ጽልዋ ፈጢሩ ምቕናዩ ዝፍለጥ እዩ ዜና ወጻኢ ቦትስዋና 1305 ካራት ዝምዘን ግዙፍ ጸጋ ኣልማዝ ከም ዝረኸበት ተገሊጹ ቦትስዋና ካብ ዕድና ካራዌ 1305 ካራት ዝምዘን ዓብይ ኣልማዝ ብምርካባ ኣብ ኢንዱስትሪ ኣልማዝ ዓብይ ዓብላልነት ደጊማ ኣረጋጊጻ እዚ ዘደንቕ ጸጋ ኣልማዝ እዚ ኣብቲ ዕድና ልዕሊ 1000 ካራት ዝምዘን ኣልማዝ ናብ 10 ብምብጻሕ በኣጠቓላሊ ኣብ ዓለም ዝዓበየ ኣልማዝ ሓድሽ ክብረ ወሰን ከመዝግብ ክኢሉ ኣሎ እዚ ብርቅን ክብሩን ኣልማዝ ብቴክኖሎጂ ኤክስሬይ ዝተራኸበ ኮይኑ ነቲ ሰፊሕ ተፈጥራዊ ሃብቲ እታ ሃገር ዳግም ዘጉልህን ጠለባቱ ዘዕብን እዩ ተባሂሉ እዚ እታ ሃገር ናብ ትሕቲ መሬት ዕድና ንምስጋር ኣብ ዝዳለወሉ ዘሎ እዋን ዝተረኸበ ከም ዝኾነ ዝተነገረሉ ጸጋ ነባሪ ዋጋን ዓቕምን ናይቲ ቦታ ደጊሙ ዘረጋግጽ እዩ ተባሂሉ ጠቅላይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ንኢራን ተሪር መጠንቀቕታ ከም ዝሃበት ሓቢሩ
ቤንጃሚን ኔታንያሁ ቴህራን ኣብ ልዕሊ ሃገሩ ዝኾነ ሓድሽ መጥቃዕትን ተፈጢራ እስራኤል ብሓይልን ብዕፅፍን ክትምልሰላ ምዃና ንኢራን ተሪር መጠንቀቕታ ምሃቡ ተፈሊጡ እቲ ቀዳማይ ሚኒስተር ኣብ ዲሞና ብዝተኻየደ ዋዕላ ተረኺቡ ኣብ ዝሃቦ ቃል መራሕቲ ኢራን ዝኾነ ይኹን መጻኢ መጥቃዕትን ተፈጺሞም ኣብ መንጎ ክልቲኦም ሃገራት ሰላማውን ህዱውን ኩነታት ከስዕብ ኢሎም بفصم كي يحاسبوا كبلا تنققوا مراحت إيران زبلو نجار انتهالين تدا أطقعومنا نجارات بسلام يخون بسقطة كقصلوا يوم يلوم فصيمهم كحاسب يوم لوم نزبلا نتانياهو هاجروا قبل على إسرائيل نزف السمز خوني يخون متقعتي والثاني من لاش كتب دلو تمخانا قلزو كنات ما أخلاق مبرق بزي مهدو دك سبات يموتن مسارة لمعاتي عنو مهلاومن كابزي حلفن تبل دماء قد طبع عالم سماي تسقلو كم زركبن بوزحات زسمع معلونات بيو بايتو ستا حورات هاجرات أب قيح بحري بعطقات حوتي زفتم زلو متقعت نمكل خال زكار زلو كتتلن قصل كم زو السنة فلتو بايتو ستا حورات هاجرات عطقات حوتي أب قيح بحري زفتم وزلو متقعت زكاتاتو لو جزجدب نتوسع شد شوارع زنا حسانة حساب كم زت صدقة تجلسوا أبتز قربوا وسانة حساب 13 عدتات ناي دقاف دمسي كأمت عن كلوا تشاينا روسيا عندنا دمس عن عكبنا اللوا بزي مسألة دما وناس حفي حبرات منقستات ببور حنو بايتو ريبورت نكقرب أبس ممع كم استبز حد حبيرو أبي من نزر كابن زنك ساقسن وجل حوتي كاب 10 سلسلة مودات هجميرو أبي قيح بحري نزوج عاز مركبات تقعت مبسح جمران تخوان أذا تجبار دما إسرائيل أبو غزة تكايدو زلاو كنات بمقام مس إسرائيل ركب زلوا المراقب إلى ما زجبر مخانو زفلاتيو أب موداتا TBS TV ناب أير كابزوت العلت جميروك ساب زعلات ببورحو حدش نايت خرط أنفت النغرسة زيناتاتنا مدواتنا بزمرز أخورنا عفريو نافن ومسيالهم أبزي حزنا زلنا ورح حملة دماغ عند خرط كالنا أب مهدا وتروي ديسكاليشن زرهبكو خونيو زي فولي نايت خرط أنفت نلومي بس عبتحسوا كنا العلينا تخطاتي لنا مدرس ناي سلامين عند اللي هذا بسلفي بكونفرنس بستفعل لما قد زقلت سيخونا سلام من الله خال من الله خال بتجاري يخلق زل اللوا هذا تجاري سلام يلدل تخكل يزي آدمون سلام يلدل حزبون سلام يلدل قل أي تعدل نبر زلوا بوليتيكا قلولا بسنكي مرحتي تهزو تجاري يا بسومنا تنجدة نبزيد النجارات يغير كم زل في اللاتيو ثلاث سلامين عند اللي خبها طلّا بتناي بريتوريا اسمه معنات متكل مسارات أخلاي منجس يكون توزل منجس من محدار تقارير خان ناي مسرح بحرينا تجبارات بتجبار تاريخ أيو خوينا قد زي أتوم أو كندي تقارير خا كسرحوا أو كندي مجبار أو زيون سلامنا عند الله تعالى وتعدل سلطنات خالي شجرة ولن يجبر جيل نتفزلوا ليزلوا فيدرال منجسون ناي متر على بحر الزر منجس أساتير أيو خلا بتوسخي تمترت أرخم زلوا خوينو السلام مدلاي مدلاي كتقاررون لك كوزي وصاقين كفت ناي بريتوريا اسمه معنات وصاي سلامنا عندنا الخمس ايرترا عند تقاررون مش شعبيه تقاررون تخونكا سلامنا عندنا الخمس فانو يدقفيه قالسي يدقفيه انت تخونكا سلام ونا فرس يزغي سلازي كيدو او تبار زيلا ناي دمنا خوينات كم زلو تهزون يفلط كلنا ون فلطينا صوت لمص هزو تግራይ ካብ ዝሓለፈ ዝወጽሐ በደል ካብ ዝሓለፈ ሓዘኑ ዘይወጽአና ሃለ ተወሰኸ ሓዘን ተወሰኸ በደል ክረክብ ስለ ዘይንደሊ ሰላም በተግባር ክኸውን ኣለዎ ሰላም በተግባር ክኸውን ተኸይ ድማ ተቃራሪብኻ ተኻኢልኻ ሽግራትኻ ዘለው ዘፈላለዩ ነገራት ብምጽዋዕ ክፍትሑ ናይ ምግባር ዓቕሚ ክበራታቱ ኣለዎም የዝብል ስለዚ ናይ ጠረጴዛ ምይጥ ተኸታታሊ ዲፕሎማሲ ናይ ምግባር ዓቕሚ ክህል ኣለዎ سلام بلغي كل تدقنا نواريغي ولدن ولادة نبالغي عد عباس نيرو عد مرعا عد عبيتي عد منسي نيرو عد مرعا عد تستاي نيرو عد طعام أنت عزقل ناوي هلو تهزبنا سلامي بلالو كبراتن زيناتاتنا كتكتاتلو وصنحو يمسنيرو مسترفو خالوت مدلوات بيس حبيركم ناصلحو سلام